آواز تہاکوں تنگ تاں نہیں کریندی پئی؟ کہیں طریقے نال کوئی متاثر تاں نہیں پئی کریندی؟ بس میکوں تقریر کرݨ دا ݙا ایویں آندے۔ جیویں میکوں ݙا آندے، او دنیا دا ہک قانون ہوندے نا، جیڑھا بندے دی ہٹی اچ سودا ہووے، بندہ اوہو ݙے۔ جیڑھا بندہ کہیں ٻئے کولوں چا تے ݙیندے، اوندا اپݨا رولا ہوندے، کوئی کمیشن ہوندے۔ بھئی میں تیݙی ہٹی دا سودا اپݨی دکان اچوں چا تے وچیساں، ول میکوں کتی مݙی ݙیسیں؟ او میں ول اپݨا چھابا شابا آپ لائی ودا رہناں، جیڑھا کجھ میݙا ہے دا، میں ول ایہے سودے آپ ویچی رکھداں۔ ول شکر دی الحمدللہ مݙی تازی چاناں وک ویندی ہے۔ ہاں، ول جمع شمع کہیں وی کیتی رکھدا۔ میں آہداں ول تازی تازی ویچی رکھاں، تازی تازی ݙتی رکھاں۔ بندہ ہی چنڳا ہوندے، ضروری زیادہ مݙی کٹھی کرنی ہے؟ مال کس واسطے بندہ کٹھا کرے؟ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، دین دا کم جݙݨ ہی کرݨ ڳئے کرو نا، ترے نیتاں رکھ تے ونڄو، کݙاں بکھے کائنا مرسو۔ آپ دی خدمت وچ عرض کیتا ڳیا، حضور، پہلا کم کیا ہے؟ پہلا بندہ کم کیا کرے؟ آپ نے فرمایا، دین دا کم کرݨ ونڄو نا، ولا طمع، ݙوجھا کم ولا منع، تریجھا کم ولا جمع۔ جݙݨ ڳئے کرو، طمع رکھ تے نہ ڳئے کرو۔ جݙݨ کوئی ݙیوے تاں اپݨے آپ ول منع نہ کیتا کرو۔ جݙݨ مݙی مل ونڄے ول جمع نہ کیتا کرو۔ جمع کیندے واسطے کرو؟ پچھلیاں واسطے کرو، جیڑھے پچھاں لڑ مرسن، دعا دے ٻوکی نہ چیسن۔ ہر کوئی ایہو کجھ آکھسی، او آکھسی، اوئے وگھا میں گھناں، او آکھسی ٹپا میں گھناں، او آکھسی فٹ میں گھناں، او آکھسی ڳٹھ میں گھناں۔ ساری زندگی پیو دی جڑیندے جڑیندے مک ڳئی، انہاں دی ڳٹھ کریندے کریندے مک۔ بݨاوݨا چاہندے وے، کرݨا چاہندے وے، مݙیاں شݙیاں بالکل کٹھیاں نہ کرو، کرݨا چاہندے وے محمد دی غلامی کٹھی کرو۔ او لوگ جیڑھے ایمان گھن آندن لکیاں ہویاں ڳالھیں تے، ویقیمون الصلاۃ، ول انہاں دی ہک نشانی ہے کہ او نماز وی قائم کریندن۔ ول انہاں دی ہک ٻئی نشانی ہے، ومما رزقناہم، کہ ہمیشہ او رزق جمع تاں کیتی رکھدن، مگر او ہر جا تے خرچ نی کریندے۔ ینفقون، او خرچ جݙݨ ہی کریسن، اوں جا تے کریسن جتھاں انہاں کوں فائدہ تھیسی۔ اللہ کریم دی ذات پاک نے انہاں لوگاں دے تذکرے آیت پاک دے اندر کیتن، جنہاں تہاݙے میݙے مصطفیٰ کریم دی ذات پاک دا کلمہ پڑھے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی کلمہ پڑھݨ والے شخصیات وی موجود ہن۔ آقا دی ذات پاک دے کلمہ پڑھݨ والیاں عورتاں وی موجود ہن۔ مگر اللہ رب العزت دی ذات پاک نے جنہاں کوں سب توں پہلے آقا دی غلامی واسطے چݨے، پسند کیتے، او آقا دی امت پاک دے اندر پہلا جوان ہے، جیندا ناں سیدنا صدیق اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سئیں، اے مرداں وچوں پہلا مرد ہے جیں مصطفیٰ دا کلمہ پڑھے۔ مگر جیں غلاماں وچوں اور جیں ٻالاں وچوں نبی دی ذات پاک دا کلمہ پڑھے، انہاں دا ناں سیدنا حضرت مولا علی مشکل کشا۔ اور جیں غلاماں وچوں نبی دی ذات پاک دا پہلا کلمہ پڑھے، انہاں دا ناں سیدنا حضرت زید ہے۔ اور جیں بیبیاں وچوں تہاݙے ناں ام المؤمنین سیدہ اماں خدیجۃ الکبریٰ۔ سبحان اللہ۔ حضرات محدثین کرام ایندے اتے بڑی عظیم بحث کریندن۔ اور حضرات محدثین کرام ایندے اتے ٻہوں وݙی ہک طویل گفتگو کریندن۔ اور جیڑھی محدثین کرام دی گفتگو ہووے، محدثین کرام دی بحث ہووے، محدثین کرام دیاں ڳالھیں ہوون، او ساریاں عشق مصطفیٰ تے ہوندیاں۔ انہاں دا زندگی دا صرف ہکو مقصد ہوندے کہ اساں جب تک ٻولݨے نا، اپݨی زبان وچوں عشق مصطفیٰ ہی ٻولوں۔ اساں کہیں نہ کہیں طریقے نال آقا دی ذات پاک دی شان اقدس کوں ایسا اجاگر کر تے لوگاں دے سامݨے منفرد انداز نال پیش کرݨے۔ اگر کوئی گستاخ توں گستاخ شخص وی میرے مصطفیٰ کریم دی سیرت دے پہلو کوں پڑھے چا نا، ول او گستاخ بݨ تے نہ جیوے، اگر جیوے تاں محمد دا غلام بݨ تے جیوے۔ تاں حضرات محدثین کرام ایندے اتے ٻہوں عظیم بحث کریندن۔ آپ فرمیندن، اے بات اظہر من الشمس ہے، ایندے اندر کوئی رفاقت تاں کائنی اور نہ ہی ایندے اندر کوئی قسم دا کوئی ابہام ہے۔ مگر ہک بات تاں تھوڑا جیہاں وضاحت کیتا ونڄے اور تھوڑی بات تھوڑی جیہی وضاحت نال ݙسی ونڄے۔ آقا دی ذات پاک دے چارے لوگاں کلمہ پڑھا، ٻال وی کلمہ پڑھا، غلام وی کلمہ پڑھا، مرد وی کلمہ پڑھا، عورت وی کلمہ پڑھا۔ مگر آقا دی ذات پاک دا یکبارگی ہکی لنگی تاں کہیں کلمہ نہ پڑھا ہوسی۔ کوئی ایسا ہوسی جیں بعد اچ پڑھا ہوسی، کوئی ایسا ہوسی کہیں پہلے پڑھا ہوسی، کہیں ہک ݙینہہ پہلے پڑھا ہوسی، کہیں ہک گھنٹہ پہلے پڑھا ہوسی، کہیں ہک گھنٹہ بعد اچ پڑھا ہوسی۔ ساݙے معاشرے دے اندر ماں ٻچے کوں جنم چا ݙیوے تے ٻچے ڄݨوے چا ݙیوے تاں ساریاں کوں پتہ لڳ ویندے، اے وݙا ہے، اے چھوٹا۔ وݙے چھوٹے دا مطلب کیا ہے؟ بھئی اے ہک منٹ پہلے ڄمے، بعد اچ ڄمے۔ اگر اتھاں ہی تھوڑا جیہاں وضاحت کیتا ونڄے بھئی پہلے کلمہ کئیں پڑھا تے بعد اچ کلمہ کئیں پڑھا، تاں تمام محدثین کرام ایں بات اتے متفق ہن۔ آپ نے فرمایا، جئیں سب توں پہلے کلمہ پڑھا ول او بی بی ہئی، جیندا ناں ام المؤمنین اماں خدیجۃ الکبریٰ۔ آپ نے فرمایا، will be بی پہلے کلمہ کیوں پڑھا؟ مرد کتھ ہن؟ مرد کیڑھے مقام اتے موجود ہن؟ مرد کیڑھے کم دے اندر مستغرق ہن کہ انہاں آقا دی ہتھے پاک جلے نبوت دا اعلان کیتا؟ مرداں بازی بعد اچ گھدی تے بیبیاں پہلے بازی چا گھدی۔ آپ نے فرمایا، واقعی بات سچی ہے، تساں جیویں مرضی آوے ٻول سڳدے وے، مگر سرکار دی سیرت دے جتنے وی پہلو ہن نا، اوندے اندر کوئی نہ کوئی حقیقت تاں موجود ہے۔ کیونکہ تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا ڈھیر سارا منفرد انداز ہے۔ آقا دی ذات پاک کوں اللہ نے سب توں پہلے اوں زمین دے ٹکڑے دے اتے مبعوث کیتا ہے، جیڑھے زمین دے ٹکڑے دے اتے عورت دی عزت ہی کائنا۔ ماں کوں اچھا نہ سمجھا ویندا ہئی، بھیݨ کوں اچھا نہ سمجھا ویندا ہئی، گھر آلی کوں اچھی نگاہ نال نہ ݙٹھا ویندا ہئی۔ بیٹیاں ڄم پوون ہا، دھیاں ڄم پوون ہا، پیواں چا کے کھوہ دے اتے سٹ گھتیندے ہن، پہاڑاں دی چوٹی اتے سٹ گھتیندے ہن، جیندیاں دھیاں کوں کتے نوچ نوچ تے کھاندے ہن، ڳجھوں کھاندیاں ہن۔ زندہ درگور کر ݙیندے ہن، کھوہ چا کھٹن ہا، زمیناں وچ کھودا کھٹن ہا چا، دھیاں کوں چا تے وچ چا سٹیندے ہن۔ عزت کائنا، وقار کائنا، پیو کوں عزت نگاہ نال نہ ݙٹھا ویندا۔ 1400 سال پہلے نبی دے ڄمݨ توں پہلے ہی پیو دی عزت نہ ہووے۔ آقا سائیں آ ڳن، قرآن ہی آ ڳئے، دین ہی مکمل تھی ڳئے، اولیاء ہی آ ڳن، مولوی آ ڳن، تقریراں کر کر تے رڑ رڑ تے مک ڳن۔ پیو دی عزت اڄاں تک کائنی، کلمہ کیندا پڑھے؟ پہلے ہی پیو کوں عزت دی نگاہ نال نہ ݙٹھا ونڄے، ہݨ ہی پیو کوں عزت دی نگاہ نال نہ ݙٹھا ونڄے۔ پہلے پیو دا وقار نہ ہووے، ہݨ ہی نہ ہووے، ݙسا تاں سہی دین کیندے اتے آئے؟ سوچݨ، غور کرݨ والی بات۔ آقا دی ذات پاک دا جے کلمہ پڑھے وے نا، ول آقا دی ذات پاک دا کلمہ پڑھ تے ول کلمے اتے عمل کرو، تاکہ دنیا دے لوگاں کوں پتہ چل ونڄے کہ آقا دی ذات پاک دا کلمہ غیراں واسطے نہیں آیا، محمد دے غلاماں واسطے۔ جیڑھا کجھ ساکوں تعلیم کلمہ ݙیسی، اساں اونویں کریسوں۔